پر ڌيء، عمران اسان کان ڪاوڙيل آهي ڇا جو توکي روڪيندو؟ نه ماما، ڪاوڙيل ڪونهي، پر پوء به هن جي اجازت ضروري آهي. ٺيڪ آهي، پر عمران آهي ڪٿي؟ مان ٿو ان کي چوان، پوء ته تون هلندين نه ماروٽ جي ون واهه تي. ها ڇو نه ماما، ابرار جي خوشي ۾ هلي جهمريون پائيندس. ها پٽ، ابرار کي ڀيڻ ته ڪونه آهي، ڇو اها خوشي ڪندي؟ ماما، مان جو ابرار جي ڀيڻ آهيان. ماما السلام عليڪم. وعليڪم السلام. ويهو ويهو ويهو. ماما خير ته آهي، اڄ وڏا پير ڪيا اٿو. ها پٽ، سڀ خير آ. اڄ شام ابرار جي ڪنوار کي ونواهه ۾ ويهارينداسين، ان ڪري ڌيء پارس کي وٺڻ آيو آهيان. ها ماما، خير آهي، توهان ڏي ڇو نه هلنداس؟ پٽ، جي موڪل ڏينس ته مان پاڻ سان گڏ ورتيون وڃانس. ڀلي ماما، اوهان کي ڪير انڪار ڪندو، ڀلي وٺي وڃوس. امان ڪيڏانهن پئي وڃين جو ايڏو تيار ٿي آهين؟ ها پٽ، صبح ادا عابد سوير آيو هو ۽ چئي پيو ته ڳوٺ اچ. امان ڪرن ان رشتي جي لاء راضي آهي؟ ها ها پٽ، ڇو نه راضي هوندي ۽ ڊاڪٽر ابرار سندس سوٽ آهي ۽ سهڻو شهزادو ڇوڪرو آ. پوء به امان ڪرن وڌيڪ سهڻي آهي. ڪرن جو مٽ ڪير به ناهي. امان تون ڀلي پنهنجي ڀاڻيجي کي شهزادي سليم سان ملاء، پر ڪرن به ڪنهن انارڪلي کان گهٽ ناهي. ٻئي مور آهن. تون ڇڏ هاڻي ان ڳالهين کي. تون وڃي ڏس ته تنهنجي زال تيار ٿي يا اڃا ميڊم جو انتظار ڪرڻو پوندو. امينا، تون اڃا تيار پئي ٿين؟ ٻاهر ڪافي دير کان مان تنهنجو انتظار ڪري رهي آهيان. مون کي سمجهه ۾ نٿو اچي ته مان ڪهڙو سيٽ پائي وڃان. توکي چيو هوم نه ته مون کي فيشني سيٽ آڻي ڏجانء. اڄ اهو سون پائي تون وڃ. شاديء ۾ جيڪو سون تون چوندينء، آئون توکي دڪان تان گهرائي ڏيندس. بس نه؟ منهنجي ڳالهه تون ٻڌندو ڪٿي آهين؟ باقي جي تنهنجي امان توکي سيٽ ڪو چوي هان ته ان کي ته ٻه ٽي ٻه ٽي سيٽ آڻي ڏين ها تون. چيم نه، جيڪو سون تون چوندينء توکي ملي ويندو. اڄ رڳو اهو سون پائي تون وڃ. بيڪار. هي ڪنهن به ڪم جو سون ناهي. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.